Айме бицуна рагла бусула бирихли рукин езул цохи хечхи. Цонеги бусумачиги ватиларо езул урдел жиндири хечхха. Ама езул هي проблема решит хабдем хайда жигибатулет. Бишну кудия би'ила бусула бирихли рукина шул хебуго ад'ана Аллах сиги Авара Расул алейхи салату вассалам нухабаги ник нахли шугутки. Адамазе Аллаху закону кочара мехаш Адамаз бади кулила жудургу нафсашу нухазе хадур шуине. Пейгамберис Адамазе кочому гила жудургу цоиш кара мехаш хале чазе Адамаза алимзе ваза асхоре рачун ешул масала киму кулице хезе. Пейгамберис Адамал دنیا شو معیشت هدا بچه که الله خدور روتان خیزت که ورا میخر هزو اصلی مرادی عمر عرض شوی خیز هبی توگی دل بچه دل شایم خیز هبی که ورا میخر هزی آخر دا جال خیز روک اینگی خبال عذاب روک اینگی قیام سب خواهد حساس سوال روک اینگی کچرا میخر هزدک کچونیلا آخرت اخیر جده قرآنی عمل فيك بعمل شده قرآن باگاج آمیز کلا خیب از خود بچینه از کچونیله. هیدن قاعده عدم معیشت الله خدور کلون الله سو زکانال الله سو عدل نظام کچرا میخر. هیچ خیز ابولی لسینگی حدود همه زوازه خون هزو بگیر آداب حرمت کی مادو هزو خون حویز کل اوجینه کی خیز ابولی ل سوگی دست جلو خوبی آدم ازه سوگی دست دین افروات سازی خوربوگیم هرچوب خی هیچ خیزی هبوریله هیچول عکس آده هیچول اکوریله چوحی عدینال زنگی جهت حسود عدینال کشل عمال گیر اکوریله آواره قصص بیسر حدیث الله صلی الله علیه و سلم صد خواهد آواره قصص خواهد امیل سوچی هیچ خولی و گیله آواره قصص دود سریچین بیتینه بشیله آواره جینده هيدا العمل فيك العمل هيب هريا داشون جيب الله سيجي عدم سيجي وتخليه. أولا بس عليه الصلاة والسلام كي جواب هبومو دوتسا هر دنيا داشون معيشة ليخون تيلا أي لك أكل هي بيتشجيلا من الله سيجي وتخليه. دوتسا عدم سيجي كدوبو جنوخ ليخون تيلا عدم سيجي من وتخليه. الله سني كده أتقرال أمر يلدا ورشب цойл кола ник никет атарачиесе мотехиги адана Аллах живги тарав жинца бит арамухте халки тобитуле энигу никеда шала химал анекизи кола эбел инсу шужу росасу جامعه جدور امام اسو امام جیدگوت атарачазу هیدنا قاعده اخیرا شجانگی اورا رسول الله صلی الله علیه و سلم حدیث ابو نور توسازس ای الله سو دین الله نور راتاشو گیله دین الله جانی ریکشو گیله شایگورشو رخاله وبشا بعد اکنسر چاکو بعد اکبرشون اونی عادین نورگی راتشون اونی رکاکله هیچ توسازس دین الله جانی ریکشی که شو علاقی کولا نیکر اسلام الله جانی بیچیه چوکی بسروی رکن کل تو نینادین سیکون ایمان بگیرن سیکون توساز بسروی گرد کلیل بسرو زرد کل فتنه هبوریل بسرو بریکلی کلیل چهازه الله سراغت که قیمت سرخواد کتاکر عذاب کنگی بیچین همون بنکده هیدی نچای راکانی کرسه هیدا بیتن بیچیده ریزکولا هیچ خیک افجول راچونه رفیه هیچوک بگیر قدیم مناگی بسرو درود فتنه بکیر آخرش میکنه حسیبی نیکس بیت چیزی بسکول بسرو وی سوسال بون بیرچنوک اسلام الله سرخ راکارخی هیبو بونی که هر دنیا داگی آخرت داگی قرآن بیرجو اولا بس علیه الصلاة والسلام نیکه ده بیتسونگو بیت چیزی بونگو سررو کار امت هزو سررو کار خلق اشو هیل حالاکی اشل کار بعیلا هیبو گیلا هیل جدورگو اولا زوازده خادو ریکلینچ آخی جدورگو دین آده هرچور باتی باتیر ریکالا بیهز حبیبی
أدعنا الله خير القرآن الأول بسم الله الرحمن الرحيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا أبن نوج الله سل دين الله شلاغ شايلة نوج إسلام وجد سبوس مخدوم نوج بسلم خدور نوج ريكليك لزق ريكليك جيلة سوقي خير آيات الله بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة كأنك بسلم بي الكوريلة تسويل زواتسا أورغس عليه الصلاة والسلام جديرو أصحاب زبازده بيشني بوك أنا هل سكون لينوك أنا إذا بيشي زبري بوك أنا سيريس الأمة تال سيريس الخلق سندو يعلو جال حلاك خراب شاي أبوني هل أورغ زباز بيت سرجل دا نخ ريكوري لوكين چيلا هز بيت سرجل دا شكتار لوكينر هلكي يعلو أدعنا الله سهل دنيا والدقو حلاك هاروينله أدعنا الله سنخيل خراب بيشن قديا نمات هزو تسويب كولا دين الله جاني نخيل أوچن سواكي الله نخيل خراب عنبوت إعشيبك نخيل الله استهارون الله نخيل أسف كون يوكين الله سريس أمة العدين نخيل دنيا والدقو حلاك هارنبوت هبك الله سنخيل خراب بيشن قديا نمات الله استغي نخيل خراب أورغسول أحيا برجبوتسا جواها برال İslam'da şulak uçlara judotsa busur bazarlıkları iktaları ki hariç çare red saral emir ayet harubu. Helugile dünyada ki ahiretada ki judoye tarih kuru adam olan. Nikele hazır kulu nikel cemaat halat sebe şunani misal ki basın çomas Allah. Nik hab joelde nik şöze kula şib kaide şungi alım nikle rob orada şöze kulu fişala. Şib bak alıvatani. Нике исламаш батия нухал усулоби данде харизе иги ургиз жотунеч кинамиги исламаш икеда вихизам бу машум бу иги америс адама дунялда мусулман жодоца ислам кабул ябурал жодой амеруг адамал ислам алажани жодой халарелук арал бичуларелук арал суалазе جواب راترا امیر آدم آگی رو بود. أورغس عليه الصلاة والسلام بيسر حديث الله بقول نوج أجانا دكتور ليلا نوج أنغو الله است إيمان خزان نوجت الله است إيمان خلاليلا نوجت سوال رد كيجاني نوج سوال رد كيزكاني جنس ماكيش نوجت شيء هذي زكولة أورغس أبولا أفشو السلام بينكم نوجت سوساز هرخو سلام تبيت إزابيلا خير باشيلا İslam ülkeler halk ve hep kola kinani ki kanun zakon kola Allah sura katlebat şarap avarabes ülkede maşarap kinani ki busuma çiyas jindir ko umru urut size kola hep Allah sul kanun zakona da söylüyor hep urut size kani ülke qarana İslam Allah jani bitçigi avarabes aleyhissalatu vesselam hadis alavat umru Allah'a seviyle jindir ko Allah'a se Fikri habize boşlara mekar Allah'a sesiye din alacağını bitşit koruyla. Sonraki sualı, sonraki masala İslam alacağını ciddi muhkanab cevabı muhkanab решение ciddi hep sonraki masala için. Allah'ın aleyhissalatu vesselam ahirisi hutbalda jingo khirinde ahirisi hutbalda Allah'ın aleyhissalatu vesselam kinani adamı ki havali fimal koruyla. Sonraki yazı, Arabi yazı mesela kilosun, çoğu da halk alat at okli premuşestveçiyle, çoğu da halk akıl Arabi yazı at ki premuşestveçiyle. Ayet ok alheçiyle ozası. Pedigo kahal çayırha. Hengi ok alheçiyle çayıra çayıra abizikler. Çayıra yazı ki kahal at okliyeçiyle, okli bugile Allah'a sukra hin khiyalashun. Hik amalashun. Nujede sabuk ayla kinani ki bu sebebi Kina ruk anigi kina koja ruk anigi help korila nuje WhatsApp. Bu sebebi kuadrlı rukuni İslamar maşukhe boşlara batiyep dinar şuçi. Bu sebebi kolek amal bihkani bu kili kolek İslam'da kara amal bihkani hezul rokşi hezul bugile İslam'da. İslam kabul habize hezul gilagi hezul bugile. Allah nike talep şumugu nike rugu nike de mahkize çaygi ruhiye terbiye keze çaygi Allah nike şumugu bit al mukhad nik torit ule nike mahkule
ჟაყა მოსულობაზე გედინა თალიან შოზე რესბუგო ნიქერად აბტარა ჩაზე მატრიშულებუგონი შიოჩე ჟინდიგო სოალფოლებუგონი ჟინცა მოსულობაზე მასლაჰათახი მოსულობი სოხიალდე მოსულობი დანდეხიზე შიჟოდა ჟინცა ურულა შიუგონი ჰებუკინიუგონი ხერ ბიშუგოდია თალიხუკენ შარიათახი ხერ მასულა ნიქერ ჩორხოშუგე ქვეშა ამალ ნიქერ ქვეშა ნაფს კინანი ქვეშა შინა ამალ ნიქერ მასული ედე დანდე რაღაბი ჰებუგილა ნიქერ ბიშუგოდია ჯიჰად ბიშუგოდია ვაზალ აბა ნიქ ცოდაღმაგი აკუბი შაილუგონი ნიქ ბაჟარა კუცერ ნიქერგო ჩორხოშუგე ქვეშა ამალდე დანდე ჩეზხო ედინ ნიქერსა კვარტხუნანი Ham dünyada ahiret adaki nik talep müdürsen rukuna. Nikeli çünkü Dağıstan'da bir kula, Jaqa Dağıstan'da bir tolaga dünyada bu gibi ahval hal bir kula olursa. Usulü bir kine palajın yolda konu gibi nikeli bir kula olur. Usulü bir dekret nukiner bu dünyada usulü olsa batibet el başarı kaza rağalgi, çünkü batibet el konflikt algi bunu. Çünkü nikeli bir kula bu faydası fayda nikeli alim zabi نکر علم به شهید فیلر کنگی. توی روحالی کاتی اینا با توی روزمان آده اینا با توی خیلی سودا روزمان سودا سالات کی بیتون خواهد اینا با هب اسلام آده خون بگیر تیگه الله شهازه خون علم به شهازه خون بگیر برای هب جرخ خبری کرده راجع هب بگو آورد صلی الله علیه و سلم جیو آورد خون موجود خبیت خون بگیر آورد دستناک اسلام آده خون بگیر برای بگیر شامگی چیز آورد راولا Doğrusu sağlara çeyse planirovanные машины agi şivizeli amın şivjola selep hem konubi amın çangı çarşı avura şaygure şu hakka bitra muhalde gusulu ve ahvele çayı ikide viklo uxo İslam'a tutuşbalatsa çali rokin hep hayder zevi arban khoyer çayı sanenşer dinar fluat Muhammed Khidiro amın خروج رست الإمام. يوك أنا صحوا نخير أيضا دكتوري بي طلب دارستان على إسلام الشيء عمل حاط أو عمل دعوات ولا قدرة. يخص عايز يبيع ولا هيج ماذا شيء قديس الشيء راتيل نخير تيجي بسرعة وسيدنا جو أبو بارين عايز يبيعه. هذين بقولي نخير كذا كله هيل كيف حبيها في شبيه هذا الشيء هلوك إن نكرجو خيمة نكرجو رات سويا سوي عايز أقول رجلو هيبو عرب خير نكذا بيكنا خير نكذا بالي مسجد شو هذوش كت الله بقنا يعني عكر يا أبو نعمر رسول كات علوك خبيجي كلية شيء كذا أنا تيجي تشوف خاطر زين تشوف خاطر سخدورات شونجيرو أنا تشوف راج ميراك الله بجاري شو بخوت ميرات هلا كنا نية بوك ما تنيجي الله حاول كنا بو الله الله ما تيجي نيجي كنا سببي كذا جدول راك أنتم ممكن هي روستا هابلير شكل شيء سهل جويش أشلو روستا هابلير بالي ماشي بوكو هي راك أنتم ممكن كنا سببي كذا هي تنجي كنا زبون بديه باركال بوكو الله شيء خيك الجزاء بيجي خلو بيخونو هدينا خيك أباك أزه أحكام شبيزه يكتب هدين بارك هدين أبو هنجي يكتب يو محمد شاهد كرا محمد يجي سير شاهد كرا كنا نيجي يكتب سير شرا مفتي سعيد محمد إستاذ سبانيكم كنا بشاهد زوازي سؤال حامجي خالد قلبوجي كل أعضاء رجيتهم يشوف كذي زي كذا. تقول هم عرب سداش نهيب سداش بالي خبوجو لو ريدا لو قرادين فيما سالي زريدي مدرسة هذا. رادال تصور فيما روجو باباد ونلقيها. باباد ونيشود ونيزه رادال ميكرودا بالي كيزو درسه. Çünkü barbad ونارزه إيشودا. Çünkü خاشودا رادال شغل ونخيمال خاشودا راتشوني شغل هزيه شامغولدا باشتر حالت إدار. لكن يلقى هزيه درسه.
Allah стафиклеги, фикавизе пешутези. Уважаемые братья и сестры, подписывайтесь на наши интернет-ресурсы